هولا كم يلهم بدحري خامس نفسي تبايسه أخورك إلى تتعيسه أي تتعسوا ما تيالله ويسقى تمزجن قاعس جز الراحة بكنا بزغنا لمون كم تلمود أوز محبرة ميديان هلو زلو زعباتات كندرينا إيشي ناول سعيد تقاومو يموت الله شعبي ولا نايسا سافرق وصانه يخون عاول سعيد إذا جيركا زل خسرح عنه بزعبا والقوي هو تكاي قد شانني جن إذا تجراي مخادكا كم حدا ناي إيرتراس هجراوس نتبابنيا بتعمي دقامو إذا راح يخوننا أول سعيد مكيناون كاب تجراي توسدت يا يبل يا أول أوتوموبيل أول من داو بيك اب كتجراي تسرق مكينان أول من زي يزور نبر أسمرة بتسرق بإثيوبيا مكينة كتجراي توسد مكينان ساشكركر أيشلو بايني أسي زعبازي قلقنو لنا إذا ترى هون بسنك منجورينا ونزتأثر حدا حلاف الله مليو بزي مركاو يو تأثير زلو قندي ما ساريو دما تأزاز صحيفون يريو كان تعزو زلهم وانينو بزعبازي يوم نخالتهم من كندرينا سناي مكتتال علنا دو أي سمع لوي علنا دو سكيم الدوم شكرك بوم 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 سلام تتمقشين ترت متصلتي كوعب سلامنا مدونا بدحان ما تأخم أكما كم جرت جرى آل وسهلن كيف حالكم إني هاو إنا ولنا بشاينا نجا محتني إنا بسهو مدونا جميرنا يلنا قدنا بدنا مخدنا كم تلبون الزي فيديوز انتهي اختقورو خمزة لكم تفلطيكم لايك كلنا كومنت صحفلنا شير لايك شير كومنت شير شفت تفلتي على لما عم تمرنا ما كم تلمود أوز محبرة ميديان هلو زلو زعباتات كدرينا كمو بتعمل السعول زناقع فيديوهات دما تداليوم اللو لصوت غير ممكن ساعنا لو كتغير نوكينا خدانا قد اللي بالدماغ دانا كنقدرينا كدانكم قددو كعب سلام نوصفور لغونا channel بدحال مصاقم تقارن إتوانو حتى بلا فلاي نغتسل استي كما توقعنا بزح سب يوقات يحات أب إيدو أب جنبارو أب استفلا لي نيسونا تأكلنا إذا حونا زي أمنتها يو خمس توقعته استبحر نرى إذا حونا أب أفلبو توقيت الله أفلبو دي تفيديو مرأيوه حبش كان تايولو خريعنا أي ماميتي أب حقوقها توتيك أب تاولا ناي مرعادي زوق الزلو لا يحق يبلي ناي مقبن غزا خراين سرد كل كامبار أب كلام والله أنت إذا زي تفرش غزا مسيلك حوي سكس باك ناتك أب تعال أقرأ ريزلو ولا بدحري تشقبر برو وصيات خاونا كرتا خرون كيرو ودي وصيات خاونا لا باك اتي نتاتو زخفلك يا ገንዘብ مغب غزي خان تتخون نيركا بيلا نير باك اب عصم موقت قال جميل هو عالم صور لا باك نفس خاص بحياه مجمرتا نابي كي كركا ايتات እሺ ተፈልቲ ከም ትሪኦ ዘለኹም እዩ ዓገብ ትውቀጥሉ ቦታ ናፈለጥኩም ሓደ ሰባት ሓደ ለባም ተሳይዱ ዝዓብዝያ ዓገብ በሉ ኣነስ ካብ ሓበሻ ውፅእ ዝበለ ባህርያት ዘለዎ ሰብ ይስሕበኒ ምክንያቱ እቲ እሱ ዝኣምነሉ ጥራሕ ይዝገብር ካብ ሓበሻ ውፅእ ዘይበለ ባህርያት እንድሕር ኣለካ ኮይኑ ግን ኩሉ ግዜ ሰብ እንታይ ክብለኒ ገለ በቃ እዚኻ ትሓስብ እቲ ካብ ሓበሻ ውፅእ ዝበለ ባህርያት ዘለዎ ሰብ ግን እትሱ ዝደልዮ ነገር እትሱ ዝኣምነሉ ነገር ይዝገብር ዕውት ይኸኣል መብዛሕትኡ ግዜ ሰማዕኹም ዋዩ ያው መጀመርታ ናይ ባዕላ መሰላ እዩ ሓበሻ ኣይፎቲ ኣይደሊ ክትብል ግን ብዙሕ ሕማቕ ነገር እናሃለየና ብዙሕ ፅቡቕ ነገር ኣይሕቡሽኒ እዩ ኣሓት ኣቱም ሰዓት እቲ ሕማቕ ጥራሕ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ይዝርጋሕ እምበር ብጣዕሚ ብዙሕ ፅቡቕ ነገር እኒአ እዩ እስቲ ኣውደ ኣመትኩም ከመይ ሕሊፍኩሞ እዚ ሓውና እዚ ብኸመይ ከም ዘሕለፎ እስቲ ንርአ እሺ እንካ ባባ هايزي سلطة 55 معلتات
حمل مسيلات سن أديرسي سلطة تمصلي أكبيو قطنيا زباله ابزا شحني كريه دلني مسغاي دفن ጥብስኒዮ ዓጽምኒዮ عصمي አቤት واي حم واي سغا واي سغا تمزغن ቋዕ ገጽ አራሃበከና ምስጋ አቤት ስዋለኒ أديري مانتيلي أمثلتنا قتلي عند بلعتني ناس قريفة واي اسك عواب بالله تلفزيون اسك عواب بالله عواب بالله حات إذا تصوم إنكوا عتودت مسجا كلاتنا بفقر تنافيقنا نيرنا تراخينا إنكوا حجوسنا إنكوا حجوسكم استي أوزون حدشتي مرعوت اللونا ما قطرين أنتم لا عندهم تاي أرى لغون نجار غورو تنقص تجيب إيش تفضلتي كم تري وزر لخومي نايجت أرمرعة عزيز دسوهالي معرقني باني جزيكم أب حدا معلتي ويكل تمعلتي ينقصكم ده كم سري ورا لهم كمية غيركم فريش لك أخذنا فورنا 5 واتساب تقبروا حج غاريكم كلمة يجين فلو ولونيهم لك أنا كم غيركم ما يتطلقيوا إيش كلهم تطعم لقي أبايزي دحريو تستلقي باني فورنا نقطوه فرنا أوكي لعلن تحت ولعنا ب280 نشوعات رغب نغرفو مالتي صبو كان تري ورا لهم او تير لهم لك حدش تغير لهم لك خافورنهم زوطه ولا من السلاسو واو كم زيرنا باني كي غحفنا نحدثو مالتي باني مغحف حتياتي كلاتنا نفلتينا سلازي كتحجزكم تسفانا غوركو نخالص سبات من دخل تحجز شير بلوا لايك غور ليهم او كومنت صحفوا ليهم ابقى صالي شفت تخلتي كم سمعكم موي عباي تمرتي عباي مخري كاو خزي بانزنا قصن بدورا يلي برازر سيوقات سكيف خان بي ولا مسنا قوصن هلينا ولا عندوري بزوچ زي همجرنا خندبري Yo, that one there was a violation. Personally, I wouldn't have it. أنت لمو إخي نبيني دي كحادر كان غير نو واي كلني يلممو متسنن دتقال هازمو قربني نقرارب كاب كلته سنكون حادث بجاخ قربي انا قربكي كاب سينجل اوتني دبلك غبركي سنجل نويحوني بحاك الساقيوني إكم سمية أبيتي اتبقني كتبكاكي تبقى ولدكي حقوفني كحقفكي قلعك حقوفكي هاي سنجل حواتنا حجون مررتهم انا قلت يركو انا ون اقول لكم يا سنجل ياكل سنجل ندحريت تبتعم زحزن احات سنجل طرح يكون زمار زلو سب حدارون يمار لو انت يوم خوينم اذا فيديو زي انكتاتل يابا يكويلا هاي كويلا سمعنا ابي بنا نادا ستينا سغانا دا بلعنا صقينا دو هم انتاي دا سق دا اتم ساي تاهم كتولو دلي انا طوار عمري حقنا انه يتنا دقسنا انا فتن السخف زنا دقسكي وا ما سغان بلعنا سلازني هنا صقاقينا سلازني هنا سقدمنا يلا الله اتم ساي تعرفت حديه كنت دني خو نيو كنت قدموا هاي قدمي ولا مالت هاي قدمي ولا مالت بيني دي قدام وا انا قتل مدح حدا يقدمني معنى قدام وا مساي حدا انا خو بتسي زبلنا كبدي حقن كن يبلنا له مالتي حقن كن يبلنا له هاي مالتي حقي بتستس يبلنا له مالت اي نتاتي موتين لي اي نتاتي موتين لما عطوت عدنا نتات كتمصكي هو
عينو رند خرط طرح مولو داي نبرن سقوي لسعود هذا يمسك أتنا إجابة صراحة تتو زي أتقو وا سمع خاسكي أبقى شنا تايلو منا تذكر ده حامي ميلي خي قدفو إلكدو حامي ميلي خي قدفو إلكدو ويلا با حلو خلو خي كلفو خي إلكدو إلو مو بهيلني حال أبقاش له همزي لهم يوم حلو اليوم ها برازر اسخاط راح يكون خان تخلف زلا كل هزوي تخلفو زلا لا يا ما زرك حتى كندو ماشي تنفندو بياتي تنفندو بياتس من بلي الا نخون اوكي تنبيت رود مسلا طبقات خمس اي عينت حبر نبرنا كاب كردين ساري وصا من بلي الا نخون بدحرناس تنت اسخ اني رنت اسا خمزي طاسا عينت صعدا ناي صبا مستي من ستيل نخون ما ما يستيلني برازر اوي قال خا اذكره قالوت كانيرن زي زناي صبح مچلفي او خانيرن كاساتن اتتاي خد بهرني رسوم نمن صبح چلف كله تخدو بانك لمن برازر 10 عامت كيوص اخين تذكريرو اوه واي قردين ساسوترو نبركو ووي نيرك مستيخ عنيرن كم زمت حز نبرن السنت قليلا ومتين بالا فتا ولا بيقع ولا ايتولو لين خصا خيس براندي باقي هذا الذكرون اي نو مازر انا ولا تيك توك صريحه من صوت بيزا جدا اجرف شفت طلتي بايزوي اذا فيديو زي على عدتاتنا اندات ملكت عدتاتنا زي تجزء برچقو لي تجزء طرمز خوينو شحنه بقى تأمر لبلو اقحو له ግን زم اقحو زيهم وصيم يفلطي مع زيلا ما كنت قمولو اديه معري مع زيلا كنت قمولو استي حد معتس او دامت كواسي يوصا كفت ارمادس وص اسيل وا نقرس ديو لموزيوم ديو كغراتي نحر حد غزي حقو يا حونازي وا ودو اش تقدلت استنابتي زقصل هلون ازراراب زلو زعبا كوسدكم اسدما حدا ناي اول سعيد غدايو لاول سعيد تقاومو يمصلو اسدما كاب حدا ايرتراويو هغدفيه بهاليو استنسمعوا انت ايلوا بأبس لخدفر سلازدليه مس تግራይ نسرحلو مخنيات يلن ولا ناي شعبيا ولا ناي سياسه فرق وصانه يخون عاول سعيد إذا جيركا زلخا صراحة أنا بزعبا والقوي هوتك يقدشانني جن إذا تجراي مخادكا كم حدا ناي إيرتراس هجراو سنة ببنيا بتعمي دقامو نهزبنا خا يتعشوني خا أنا بهوت كله نهزبنا يتعشوني خا شعبي أخون ولا سخا سمع خلها عصم سوات دم سوات أيقبلوني زكايدا كابلو من نيو شفتاتلتي كم تريو زلهم اول سعيد بتجارو طرح زي خوانه تقاومو زموص زلو بإرتراويه هاجراويه بهالون تقاومو يموصلو يسب ز بايزوي قدم خزي افتناي ايثيوبيا ايثيو إرترا عرقي عندነት ተዋሂሉ طرح زي خوانه افت نا خزي ኩናት ናይ ትግራይውን عد محرا خيدو بزح ጉድ ካፍቶም ሰርሕ ነበረ ሰብ እዩ እስቲ ዛ ቪዲዮ ዚያ ንራ لومي لولاونتنا بأبس لخدفر سلازدليه مس تግራይ نسرحلو مخنيات يلن ولا ناي شعبيا ولا ناي سياسه فرق وصانه يخون عاول سعيد إذا جيركا زلخا صراحة أنا بزعبا والقوي هوتك يقدشانني جن إذا تجراي مخادكا كم حدا ناي إيرتراس هجراو سنة ببنيا بتعمي دقامو نهزبنا خا يتعشوني خا أنا بهوت كله نهزبنا يتعشوني خا شعبي أخون ولا سخا سمع خلها عصم سوات دم سوات أيقبلوني زكايدا كابلو من نيو ايشو تطلتي كم تريو زلخوم يو زتقاومو لاول سعيد يزموص زلو ارغصنيا ايام سمحارون سرحنا مسفانو تزبل دما موصيو بقى تخكل عينت وسانه سواتنا زدنقو حساب حيس خمسخا إلهم كموجسون يرويو بايزوي حدا سوات بوتو زي فلت سوالو ازي لغورو زلو ناي بوليتيكا صواتا لشعبيه لحوحاتي تعمم طرحنبر حدا قوم ولا حدا اسخالي تربح قلسب لهزو ملؤون اي ملكتهم فلاي ازي خلتو ود لسوات حاسيو يفلت لهزوون تጨنيقو يفلت بالقصل اول سعيد كاب تግራይ زوسدا مكينا اب ኤርትራ ይጥቀመላ ከምዘሎ እዚ ሰብ እዚ ዛረብ استنسمعوا አብቹ የዋህና ይቅር ባይ ስለሆነ ይቅር ብሎ እነሱ ግን የሚያርፉ አይደሉም ኢትዮጵያውያን በደንብ ማወቅ ያለብን ጉዳይ ይሄን ነው
እነዚህ ሰዎች ኢትዮጵያን ለመበተን ሲሉ ከሰይጣን ጋር ይሰራሉ። አሁን ከሻዕቢያ ጋር እንደዚህ ሆነዋል። ከሻዕቢያ ጋር አብረው ይሰሩ ነው። አወል ሰይድ የሚባል የሻዕቢያ ፕሮፓጋንዲስት እኔ አውቀዋለሁ። አስመራ ቤቱ ድረስ ሄጃለሁ። ቤቱ ሄጄ ቡና አፍልቶልኝ ጠጥቻለሁ። የአወል አውቶሞቢል አወል የሚነዳው ፒክአፕ ከትግራይ የተሰረቀ መኪና ነው። አወል እኔን ይዞኝ ሲዞር ነበር አስመራ በተሰረቀ በኢትዮጵያ መኪና ከትግራይ የተወሰደ መኪናን ሲያሽከረክር አይቻለሁ ባይኔ። ሻዕቢያ ሰርቆ ከወሰዳቸው አውቶሞቢሎች መካከል አንዱ የአወል ነው። አወል የሚያሽከረክረው ፒክአፕ ነው፣ ሪቮ ነገር። እነዚህ ሰዎች አሁን ሻዕቢያ ያ ሁሉ ግፍ ሰርቶ ያንን ሁሉ ሌብነት ሰርቶ ትግራይ ላይ ማለት ነው የህወሓት ሰዎች እንደ አወል አይነት የሻዕቢያ ቀንደኛ ፕሮፓጋንዲስቶችን እያመጡ ትግራይ ክልል ላይ ሽርሽር እያደረጉ ነው። ሽርሽሩ ግን በይፋ አይደለም፣ በድብቅ ነው። ተደብቀው መነጽር አድርገው ማስክ አድርገው ነው የሚዞሩት። እኔ ደግሞ ነግራችኋለሁ፣ እኛ ኢትዮጵያውያን ማለት ነው የምንፈልገውን ነገር የምናደርገው ተደብቀን አይደለም። የምንፈልግበት ከተማ በአደባባይ እንሄዳለን። የጊዜ ጉዳይ ነው። ይሄን ሻዕቢያ ጠቅላላ እንዲሰማው ፈልጋለሁ። የሻዕቢያ ደጋፊዎች ጠቅላላ እንዲሰሙ ፈልጋለሁ። እኔ በላይ መንገሻ አስመራ ወይም ከረን ወይም ምጽዋ ወይንም አሰብ ተደብቄ አይደለም መጣው። በቅርቡ ታየኛለህ። አሰብ ላይ የኢትዮጵያን ባንዲራ ስተክል ታየኛለህ። ስለዚህ እነዚህ ሰዎች ማለት ነው እነዚህ የሰሜን ቀበሮች ያልኳቸው የፈለገ እርስ በርስ ቢጣሉ የፈለገ ቢባሉ ኢትዮጵያን ለማፍረስ ሲባል ተሰብስበው አንድነት ይመሰርታሉ። ይሄን አውቃለሁ፣ በደንብ ነው ማውቃቸው። ሻዕቢያን እኮ በደንብ አውቀዋለሁ። ሻዕቢያ እኮ እኔ ውስጥ ገብቼ ነው ማውቃቸው ሻዕቢያዎችን። ኢትዮጵያን ለማፍረስ ሲሉ ግን ከሰይጣን ጋር ይተባበራሉ። አባቴ ኢትዮጵያውን ሌላ ታሪክ ውስጥ ነው ያለችው። ከእንደዚህ አይነት ቁጫጮች ጋር እና ከእንደዚህ አይነት ተምችና ተባዮች ጋር ኢትዮጵያ ጉዳይ የላትም። ኢትዮጵያ ማድረግ የምችለውን ነገር በአደባባይ ታደርጋለች። አለቀ። ምንም አትጠራጠሪ። ተደብቀን እኛ አስመራ እንሄድ፣ ተደብቀን ከረን ወይም የኤርትራ ሌላ ከተማ እንሄድ። ከዚህ በፊት እኮ አሳይተናቸዋል። ባሬንቱ ነበር የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ባሬንቱ ላይ ኢንጆይ ሲያደርግ ነበር። መንደፈራ የኢትዮጵያ መከላከያ ሰራዊት ኢንጆይ ሲያደርግ ነበር። የባድመ ጊዜ ተደብቀን ነው እንዴ? አልተደበቅንም። እሽተልቲ ከም ትሰምዕዎ ዘለኹም እዩ በላይ መንገሻ ኣዝዩ ለገርመካን ኣዝዩ ዘስዓቐካን ዛዕባ እዩ ኣልዒሉ ዘሎ። እዚ ሰብ እዚ ለይትፈልጥዎ ሰባት ኣለኹም እዩ ኣብ ኤርትራ ብዙሕ መዓልትታት ተቐሚጡ ከምኡውን ሕሉፍ ኤርትራዊ ተለይኮንኩ ናበለ ዝነበረ እዩ። ሕጂ ከም ትሪእዎ ዘለኹም እዩ ናይ ሚድያ ሰብ እዩ። ኣብ ኤርትራ ብዙሕ ነገር ዝተገበረሉ እዩ። ሕጂ ድማ ከም ትሪእዎ ዘለኹም ኣወል ስዒድ ካብ ትግራይ ዝተሰረቐት መኪና ኣብ ኣስመራ የዛውረኒ ነይሩ ኢሉ መጀመርታት ሆን ካዳ ሊ ትዛረብ ማለት ኣብቲ ቅድሚ 2-3 ዓመት እንድሕር ኣብ ኤርትራ ዝዛውረካ እንተኮይኑ ቅድሚኡ ድማ ዘይትዛረብ ዝነበርካ ኣሽዒቱ ክትዛረብ ዘይከኣልካ ሕጂ ንምንታይ ትዛረብ ኣለኻ? ወይስ እዚ ናይ ህወሓትን ሻዕብያን ዕርቂ ስለ ዘፍርሐካ እዩ? ብልቅፅል እዞም ከምዚኦም ዓይነት ሰባት ባይዘወይ ብቅርሺ ዝምወሉ ሰባት እዮም። እሾተትልቲ ብልቅፅል ድማ ብሎም ዕለት ኣብ ትግራይ መቐለ ዝተኣሰረ ሓላፊ ቢሮ ኣሎ። እሱ ድማ ከም ዝፍለጥ ሓላፊ ቢሮ ትራንስፖርት ትግራይ ኣይተታደለ መንግስቱ እዩ። ብትእዛዝ ቤት ፍርዲ ኣብ ትሕቲ ቀይዲ ውዒሉ ኣሎ። ምስ ሰበስልጣን ህወሓት ዝነበረ መካይን መንግስቲ መሊኡ ብዘይምርካቡ እዩ ተኣሲሩ ዘሎ። ቀንዲ መእሰሪኡ ድማ ናይ መንገደኛ ባለስልጣን መኪና ንብረት ዝኾነት መንጆሪኖ እትጥቀመላ መኪና ኣረክቢ ኢሉ ብተደጋጋሚ ጽሒፍላ ወይዘሮ መንጆሪኖ ድማ እምቢ ብምባል ምክንያት እዩ ናይ ወይዘሮ መንጆሪኖ ናይ መንግስቲ መኪና ስለ ዘይረከበ እዩ ናይ ታደለ ሓውና ተኣሲሩ ዘሎ። ብልቅፅል ታደለ ሓውና እውን ንወይዘሮ መንጆሪኖ ወይ ድማ ወይዘሮ ፈትለ ገብረ እግዚአብሔር ንከረክባ ትእዛዝ ጽሒፉ ነይሩ እዩ። ከም ትዕዘብዎ ዘለኹም ዋኒኑ ብዛዕባ ኣብ ኢድኹም ዘሎ ተሽከርካሪ ንበዓል ዋና ሴክተር ምምላስ ይምልከት ኢሉ ጽሒፉ ነይሩ እዩ። ግን ኣይተመለሰን። እዚ ሓውና እዚ ድማ ሕጂ ኣብ እስር ቤት እዩ ዝርከብ። ብልቅፅል ኣይተ ሃይለ ታደለ መንግስቱ ድሕሪ ምእሳሩ እታ መኪና እውን ተታሒዛ ናብ ሕጊ ቀሪባላ። እቲ ናይ እሱር ናይ ምልቃቅ መስርሕ ተኸቲሉ ክፍታሕ ትእዛዝ ተዋሂቡሎ ለሓውና ታደለ መንግስቱ መዋጽኦ ይፍጠረልካ ክቡር ሓው ኩሉ ይፈቲ እሽፍታትልቲ ናሎም ማዕነት መደና እዚ መስል ነይሩ። ኣብ ዝቐጽል ቪድዮ ሽካዕን ጋር ሞቸኽ በብለኹም ሰላም ኮንለይ እስያ